تخيل إنه المواعين والطبخ ممكن تكسر بيت وتهين كرامة رجال شيبة. اسمها القهر وش سوى. سلفتي عروس ما لها إلا 11 شهر، بنت طيبة وعلى نياتها، لكنها ما تعرف لأمور البيت والطبخ. وحماتي نظامها دقة قديمة ونظافة بزيادة. بيوم انفجرت حماتي، أخذت الأكل اللي خربته سلفتي وراحت البيت أهلها وشرشحتهم قدام الجيران. موقف يهز الأرض. البنت انقهرت وطاحت علينا ونقلوها المستشفى. ثاني يوم جاء أبوها يبكي يعتذر وهو مكسور عشان بنته ما تتطلق. شفت الضعف بعيونه وقررت راح أعلمها السر وأكذب على حماتي وأقول هي اللي طبخت. جبر الخواطر أحياناً يتطلب كذبة بيضاء. هل اللي سويته ذنب ولا هو ذكاء لحماية بيت من الانهيار؟ علموني وش رايكم؟